اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ایوری ون، کیا حال چال ہن؟ ٹھیک ٹھاک ہیوے؟ امید کرینا کہ میرے تمام دوست ٹھیک ٹھاک ہوسن، خیر خیریت نال ہوسن، اپݨے گھراں دے وچ آباد ہوسن۔ عید دا تریجھا ݙینہہ سارے دوستاں کوں خیر و عافیت دے نال مبارک ہووے۔ جیڑھے دوستاں سارے پچھلے ویڈیوز ݙٹھے ہن، انہاں دا وی شکریہ۔ تے اڄ تک میں آپدے چینلز دے وچ، جیڑھے کہ میرا چھوٹا نواب بی ڈبلیو پی ہے یا ایچ ایچ پی انٹرٹینمنٹ ہے، کہیں دے وچ میں اے کائنی آکھا، کوئی ہک ادھے وار آکھا ہوئے تے شاید ٻئی ڳالھ ہے، میں اے کائنی آکھا جو بھئی میرے چینل کوں سبسکرائب کرائے، لیکن ہݨ میرے 1000 سبسکرائبر تھی ڳئن۔ لہذا ہݨ میں آپدے دوستاں کوں آکھیساں کہ میرے چینل کوں سبسکرائب وی کرائے، شیئر وی کرائے، لائک we کرائے، کمنٹس وی کرائے۔ اوندی وجہ ہے کہ میں چاہندا ہمی کہ میرے 1000 سبسکرائبر جیڑھے ویلے تک تھی ونڄن نا، تے اوں توں بعد ول میں کہیں کوں آکھاں۔ تے ہݨ او جیڑھا ہے نا تھی ڳئن خیر خیریت نال۔ تے تمام دوستاں دے جیڑھے کہ سارے ویڈیوز ݙیہدے رہ ڳئن، انہاں دا شکریہ، انہاں دی محبت۔ تے مزید سارے ویڈیوز ݙٹھے کرو تے انہاں کوں لائک، شیئر، کمنٹ، سبسکرائب کیتا کرو تے نال دوستاں کوں وی آکھا کرو کہ سبسکرائب کریں۔ سبسکرائب بس یوٹیوب دے اتے ڳیا، اتھاں کھولا تے ایچ ایچ پی ملاؤ تے تلے ݙوجھا تریجھی ویڈیو ہک ݙو آ ویندین۔ تے ایویں ہی جیڑھا ہے نا، اے سلسلہ چلدا رہسی۔ تمام دوستاں دا شکریہ عید دے موقع دے اتے۔ تے ہݨ انشاءاللہ مونیٹائزیشن واسطے بھیجیندے پئے ہیں۔ اللہ خیر کریسی، بہت جلد جیڑھا ہے نا، اے سلسلہ مزید اڳاں ودھسی۔ ویڈیوز وچ کجھ عرصے واسطے وچوں جیڑھا نا، بہت زیادہ گرمی ہے، ویڈیوز ٻہوں گھٹ ݙتے سے، لیکن ہݨ نال دے نال پراپر ویڈیوز وی ݙیندے رہسوں۔ تے تمام دوستاں دا شکریہ، مہربانی۔ میں تہاݙا دوست اعجاز خان عباسی، تے اللہ حافظ ناصر۔